चंद आयात बय्यिनात सवाब की नियत से तिलावत करूंगा। आज की तिलावत करने और सुनने पर जो कुछ सवाब मिला, मैं अपने उस्ताद, अपने बड़े भाई कारी मोहम्मद आजम चिश्ती गोलड़वी रहमतुल्लाहि ताला अलैह आपके नाम करता हूँ। अल्लाह पाक उनकी कब्र को बुक़ाए जन्नत बनाए, आमीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, अल्लाह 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 अल्लाह। मा काना अलल नबिय्यि मिन हरजिन फीमा फरदल्लाहु लहु। सुन्नतल्लाहि फिल्लज़ीना खलौ मिन क़ब्लु व कान अम्रुल्लाह। सुभान अल्लाह, सुभान अल्लाह। व कान अम्रुल्लाहि क़दरन मक़दूरा। الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون. سبحان الله. ولا يخشون أحدا إلا الله. क्या कहने, सुभान अल्लाह। वकफ़ा बिल्लाहि हसीबा। अल्लाहु अकबर, सुभान अल्लाह। मा कान मुहम्मदुन अबा अहदिन मिन रिजालिकुम वलाकिन रसूलल्लाह। अल्लाहु अकबर, सुभान अल्लाह। वलाकिन रसूलल्लाहि व खातमन नबिय्यीन।
ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول سبحان الله. ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. سبحان الله سبحان الله. يا أيها الذين آمنوا اذكروا الله اذكروا يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا. سبحان الله سبحان الله. وسبحوه بكرة وأصيلا. وسبحوه بكرة وأصيلا. بارك الله. سبحان الله. الله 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 الله. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. سبحان الله سبحان الله. وكان بالمؤمنين رحيما. وكان بالمؤمنين رحيما.
وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام تحيتهم يوم يلقونه سلام. سبحان الله. الله أكبر. تحيتهم يوم يلقونه سلام. وأعد لهم أجرا كريما. وكان بالمؤمنين رحيما يوم يلقونه سلام. وأعد لهم أجرا كريما. الله. سبحان الله. سبحان الله. وأعد لهم أجرا كريما. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو. الله الله الله. سبحان الله. هو الله الذي لا إله إلا هو. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. ما شاء الله. ما شاء الله. ما شاء الله. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. سبحان الله.
هو الله الذي لا إله إلا هو الملك القدوس. سبحان الله سبحان الله والله أكبر. السلام الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله. أحسن الجزاء. الملك القدوس السلام. سبحان الله. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله. سبحان الله. سبحان الله. ما شاء الله جي. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. الله الله بارك الله فيك. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. الله أكبر. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم.
صدق الله العظيم. جزاكم الله.